پس ادا آرام کنگانا۔ آئی آرام چی پد یعنی 3 بج کہ بی، آ کہ بی پسانا چداں چی یعنی ای جالے تہا چی، ای پلے تہا چی کشیت تو ملک توکا یلہ دنت تو پدا ہاو داؤں چرگ و ورگ ء، چنگ و ورگ ء یک دگہ پراسسے شروع کناں۔ اے سنگت نام چی کئے؟ عاقب بلوچ، عاقب دیم آؤں کا۔ اے عاقب بلوچ ہیں۔ اے ایشی ء کمو زبان شر نہ ایں۔ اے واجہ سری وانگا بوتا اسکولا، بلے وتی اسکول یا نو یلہ کتا و اتکا و پسے کارا کنگانے۔ اے پساں تقریباً پس، عاقب پس چیچو کاں ترا گونا؟ چیچو پس ما حساب کتگا؟ 100 پس عاقب را گون، صبح سرا لوگا نان وا، چاہ وا، صبح سرا در کیتیں، آ کیتیں جنگل دا گنہ توکا جنگلی ہستیں۔ ہمے یعنی ڈی بلوچ ء جہل چے اے عاقب وتی سجہیں سدیں پسانا زوری تو ہمدا چارینی۔ نہ ایوکا اے عاقبا وتی لوگے پس گونا، بلکیں کش و کرا ہرچ ہمساہگے کہ ہستیں۔ عاقب یک پسی چو گرگا نے؟ یک پسی آرا ماہ 60 کلدار؟ 400 کلدار عاقب یک پسی آرا 400 کلدار گی۔ چیچو گاں بازار پس چیچو باتر گونا؟ تقریباً 20، 30، 40 باں۔ شمے گاں گو چیچو؟ 12 چیزی باں۔ 12 پس؟ صحیح، 12 پس یعنی عاقب را گوں، یعنی 12 گوں 400 گوں من ضرب دے، چیچو باں اے عاقب را ملاں۔ لوگے پس گونا، لوگے مردم بھی عاقب را زر دیاں، گد بھی دیاں، چمپل بھی دیاں، عاقب وتی زندارا ہمے پسانی گوما، ہمے کوہ گوما، ہمے ڈگار گوما، یعنی ہمے کورے گوما گوازینگانے۔ عاقبا اے کار توکا سک مزہ کیتیں۔ عاقب سجہیں روچا کیتیں ہمے ملکائیں، ہمے کورائیں۔ مغربے یعنی اسورا قضا چہ ٹیما تو گندئے پسان زوری تو پدا دوبارہ یعنی لوگا بارتے۔ اے پس اشی انچو راما کتگا، اے لوگانی کرا ودی کہ پس گوزگا باں، آ پس اے وتی لوگا ور روان بی۔ عاقب نوشگا اے پس اے لوگا برو، آ لوگا برو، آ لوگا برو۔ بلکہ ہمے لوگ کہ نزدیک باں، ہمے پس وتی لوگا وا روان باں۔ اے کار اشی را سک مزہ دیگانے، وش بوگانے۔ وتی زندا گوں ہمے کار گوما ہمگرنچ کتا وتی زندا را۔ مئے ویڈیو شمارا چون لگے؟ اگاں شما اولی رندا کیچ داستان سرا اتکگے، اے چینل نوکیں چینل شمئے واسطہ، اشی سبسکرائب کنگ مئے واسطہ یک بلاہیں ٹوہیں دلبڈی و کمکے۔ شمارا اے ویڈیو چون لگت، لازم وتی کمنٹس بدیے۔ شما اللہ ء میار و باوٹ باتے۔